കാന്തപുരം എ പി ബക്കർ മുസ്ലിയാരെ കേട്ടിട്ടുണ്ടോ? അത് കേൾക്കാത്തുണ്ടോ? അതൊരു മുത്തല്ലേ. അല്ലാഹു ആഫിയത്ത് കൊടുക്കട്ടെ. ശൈഖ് അബൂബക്കർ എന്ന് പറഞ്ഞ ലോകം അറിയുന്ന നേതാവാണത്. الله الله حسبنا الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله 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 ربنا الله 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 حسبنا الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله لما ظهر تاج الكبرى كنز الفقراء غوث البشر زين الملل عين العدل جمل الليل عم البشرى الله الله ربنا الله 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 حسبنا الله نحمد الله نشكر الله ذلك فضل